کنوں پہلے پہلے اساں انشاءاللہ ہیں لیجنڈ نال ملاقات کرݨے ٻہوں۔ اے شریک ہن ساݙے، شریک سڑو، سڑو۔ انشاءاللہ جلد اساں ایویں 2 توں 3 توں 4، 5 ݙینہہ تک اساں ویلے منڈے کوں ملسوں۔ ملک عمیر کوں ملسوں، انہیں پیو صادق ملاݨا کوں وی ملسوں انشاءاللہ۔ سٹار لوک، سٹار لوک اتھاں کے۔ اکھ دی پاڑ نال ٻدھا پئیں، اے اکھ دی پاڑ نال ٻدھا پئیں، ݙٹھے نا؟ ٻہوں مزہ آیا ودے یقین۔ ویلا منڈا بھیا، توجہ کریں۔ ویلا منڈا ساݙا ہی، توں ساݙا ہیرو ہی، بدمعاش جو نہیں۔ ہائے ہائے۔ ویلا منڈا، زید مستعید کوں سر نہ جھکاویں۔ خیر ہوئی۔ اساں آپ دے آپ بدمعاش ہیسے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں ہاں محمد اکرم، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اکرم علی پوری۔ اڄ دی ویڈیو خاص ہے، اہم ہے، انشاءاللہ ٻہوں مزہ آسی۔ اڄ دی جیڑھی گڈ نیوز ہے نا، اڄ تاں گڈ نیوز شیئر کرݨا چاہندا، ٻہوں مزہ آسی۔ ویڈیو اینڈ تک ݙکھائے انشاءاللہ۔ ہوں کنوں پہلے ساݙا چینل سبسکرائب کرݨے کیتا، سبسکرائب کر گھنے۔ اساں ماشاءاللہ ہک ٻہوں خوبصورت جگہ تے آئے ودے، ݙٹھے وے نا، اتھاں ہک چیکو دا درخت ہن، اے ݙٹھے وے نا۔ ماشاءاللہ جیڑھے ویلے منڈے دی تصویر اتھیں رکھی سی نا، کیہاں مزہ آسی چیکو دے درخت دے تلے، ہائے ہائے۔ چیکو وانگوں ہے سارا لیجنڈ، چیکو وانگوں۔ سر وی اپݨا پہلا ولاگ بݨیندا پئے، ݙٹھے وے نا، اے پہلا ولاگ شروع کیتی ودے، اپݨا ولاگ بݨائی ودے۔ اساں ٻہوں خوبصورت لوکیشن تے آئے ودے سے، کھجی ݙٹھے وے نا، پھلی پئی ہے، واؤ، رتی کھجی ہے۔ تے دوستو، اڄ دی گڈ نیوز ہے، ٻہوں زبردست گڈ نیوز ہے۔ اڄ تہاکوں میں کیا ݙساں، اڄ اتنا گڈ نیوز ہے، میں رات پوری رات نہیں سم سڳیا، اس سویلے سویلے ہی خوبصورت لوکیشن تے آ تے تہاکوں گڈ نیوز ݙسیندا پیاں۔ اڄ دی ویڈیو خاص ہے، رات ہک کوئی میسج آئے، ویلے منڈے the message آئے کہ ہاں، آؤ کݙیں میں ٹائم کڈھینداں، تساں میکوں ملو، میں تہاکوں ملساں۔ لہذا شریکو سڑو، سڑو، کیا کرو؟ سڑو، سڑو، جیڑھا آہدے ویلا منڈا نہیں ملدا، سڑو ہݨ سڑو۔ ویلا منڈا لیجنڈ ہے، جیڑھی گھڑی دا ݙینہہ دا انتظار ہے، او ݙینہہ آ ڳئے۔ انشاءاللہ جلد از جلد ویلے منڈے کوں ملسوں، ملاقات کریسوں، ڈھیر سوال کریسوں انشاءاللہ۔ انہاں دا ہتھ چمسوں، ٻہوں مزہ آسی۔ زاہد مستعید دے بارے ہک سوال کریسوں، انہاں کنوں پچھسوں، ڈھیر سوال کریسوں انشاءاللہ۔ تساں کمنٹ تے لازمی کوئی سوال اساکوں ݙیوائے، اساں انشاءاللہ ویلے منڈے کوں ملسوں انشاءاللہ۔ کجھ ݙینہہ تقریباً ہیں ہفتے کنوں پہلے پہلے اساں انشاءاللہ ہیں لیجنڈ نال ملاقات کرݨے، ٻہوں مزہ آسی۔ ساݙے دل خوشی دی اتنی انتہا ہے نا، رات پوری رات نیندر کائنی۔ اساں خوبصورت درختیں کنے آ ڳئے سے، ہیں ݙیکھو، اساں ہیں شیر دی تصویر اساں اتھی رکھیندے پیوں، کتنا خوبصورت لڳدی کھڑی، ہائے ہائے، انہاں پھلاں دے وادے۔ اے شریک ہن ساݙے، شریک سڑو، سڑو۔ ویلے منڈے the message آ ڳئے، انشاءاللہ اساں میسج شو نسے کریندے پئے۔ انشاءاللہ جلد اساں ایویں 2 توں 3 توں 4، 5 ݙینہہ تک اساں ویلے منڈے کوں ملسوں۔ ٻہوں خوشی دی خبر ہے، دل تے پوری رات دی کوں سینے دے نال لئی تے ستا پیا رہواں۔ اتنا مزہ آیا ودے، یقین کرو، جیڑھے ویلے منڈے the message ہے، ہک سٹار the message ہے، جیندا اساں ٻہوں وݙے فین ہیسے، انہاں میسج ہے، اساں کوں ٻہوں خوشی ملی ودی ہے۔ ٻہوں اتنا خوشی ہے، کیا ہے، پوری رات نیندر نہیں آ سڳی۔ اساں صبح صبح ہک خوبصورت لوکیشن تے آئے سے، اساں ویڈیو بھرݨ واسطے، تساں پیارے دوستیں کوں ݙکھاوݨ واسطے، پیارے ویورز کوں ݙکھاوݨ واسطے۔ دوستو، تہاݙے ٻہوں سپورٹ ملدے پن، چنڳے چنڳے میسج ملدے پن، تساں ٻہوں سپورٹ کیتی پئے۔ انشاءاللہ اساں جلد از جلد اساں ویلے منڈے کوں ملسوں، تہاکوں او وی چیزاں ݙکھیسوں۔ ٻہوں ہنے بھرا ملک رضوان کوں ملسوں، ملک عمیر کوں ملسوں، ہنے پیو صادق ملاݨا کوں وی ملسوں انشاءاللہ۔ ڈھیر ڈھیر تہاݙا دعا سلام ݙیسوں، ٻہوں مزہ آسی انشاءاللہ۔ اے ݙٹھے وے نا اکھ تے درخت ہے، اساں ہیکوں اکھ تے درخت تلے رکھیندے پیوں۔ اے شریک ہن ساݙے، شریک۔ اے شریک ہن، اے شریک کھڑے ہن۔ اے شریک اتھی ہن وے۔ جیڑھے اے ہے نا سٹار، سٹار لوک، سٹار لوک اتھاں کے۔ اے ݙٹھے وے نا؟ سٹار لوک چیکو دا درخت ہے، خوبصورت اتے جیندے۔ او ݙیکھو شریک، شریک اکھ تے درخت تے ٻیٹھے پن۔ او آہدے کیا آہدے نا، اکھ دی پاڑ نال ٻدھا پئیں۔ اے اکھ دی پاڑ نال ٻدھا پئیں۔ ݙٹھے وے نا؟ جیڑھے پہلے کوئی مثالاں سݨدے ہن کہ ہاں وے توں اکھ دی پاڑ نال ٻدھا پئیں۔ اے ٻدھا ایویں پئے، ویلے منڈے دے خلاف ڳالھیں کرݨا پئے۔ ݙٹھے وے نا؟ ساݙا یار چیکو وانگوں، ہائے ہائے۔ ٻہوں مزہ آیا ودے، یقین کرو، اساں میسج پڑھیے سے نا، ٻہوں چس آئی ہے انشاءاللہ۔ اساں ویلے منڈے دا ہک میسج کریسوں۔ یاسر، ہک ویلے منڈے دے ناں تے ہک شعر آکھ۔ ویلا منڈا بھیا، توجہ کریں، تیݙی نظر دا ہک شعر ہے۔ جیویں؟ اساں ڄاݨدے ہیں بدمعاش جو نہیں۔ ہاں ہاں۔ اساں ڄاݨدے ہیں بدمعاش جو نہیں۔ ویلا منڈا ساݙا ہی، توں ساݙا ہیرو ہی، بدمعاش جو نہیں۔ ہائے ہائے۔ توں بدمعاشیں کنوں ݙریں نہ۔ ہائے ہائے۔ اساں آپ دے آپ بدمعاش ہیسے۔ ہاں ہائے۔ توں ویلا منڈا، زید مستعید کوں سر نہ جھکاویں۔ خیر ہوئی۔ اساں آپ دے آپ بدمعاش ہیسے۔ خیر ہوئی، صدقے تھیواں، وے گھلیج ونڄاں، ویلے منڈے دے ناں دا شعر آوی گودا، اے شریک سڑدے ٻیٹھے، ݙٹھے وے نا؟ ہائے ہائے۔ یاسر۔ اے زید مستحق کھوسی وا تے پتر، تے ساݙا اے پتر کھوسی نا، اے کیا؟ کھوسی۔ اے چیکو۔ چیکو، اے کھوسی مٹھا مٹھا چیکو۔ چیکو وانگوں تھی ویسی، بگا چوپ۔ اساں کرینے پئے ویڈیو دا اینڈ۔ جئیں بھرا ویلے منڈے دے فین نا، تلے لازمی لکھسن، لو فرام ویلا منڈا، لو فرام ویلا منڈا۔ ٻہوں خوشی ملدی پئی، چنڳا سپورٹ ملدا پئے۔ انشاءاللہ اڳلی ویڈیو چ اساں ٻہوں جلد ویلے منڈے نال ملاقات کریسوں، ٻہوں مزہ آسی۔ ہݨ بعد ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔